Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alamin. Wassalatu wassalamu ala sayyidina Muhammadin wa ala alihi ajma'in wa ba'd. Nawaina ta'lim wa ta'allum wa tadhkir wa tadhakkur wa naf'a wa intifa' wa ifadah wa istifada wa al-hath ala tamassuk bi kitabillahi wa sunnati rasulillahi wa du'a ila al-huda wa dalalati ala al-ghayr ibtigha' wajhillahi marḍati wa qurbi wa thawabihi subhanahu wa ta'ala. Ya barnun khayna akkuma beekamu bu'uura islaamummaadha. Bu'uurri islaamummaa waa sadihii akka ta'e: tokko al-islaamu wal-iimaanu wal-ihsaan. Islaamninis akkasuma arkaanni islaamaa bikka shanitti akka qoodamu, arkaanni iimaanaatis bikka jahatti akka qoodamu, arkaanni iimaanaa bikka takka. Arkaanni islaamaa shanan tokko tokkoon irraa dubbannee jirra. Arkaana iimaanaa keessa seennee jirra. Arkaana iimaanaa keessaas kan keessa jirru antu'mina billaahi, rabbitti amanuun akkamitti ta'a? Rabbiin kan jireenyi isaaf dirqama tahu rabbii tokkicha malee hin jiru. Jireenyi rabbii akkamitti akka dirqama tahus irraa dubbannee fakkeenyaa wajjin barnoota dabra keessatti. Arra ammoo kan irraa dubbannu waan jireenya rabbii keessatti rabbiif dirqama ta'antu jira. Aheera quraanaa fi hadiisaa wajjiis wal qabsiisnee, akkuma heera aqliitti illee wal qabsiisnee waan rabbiif dirqama ta'u jireenya isaa keessatti rabbiin rabbi tahuudhaaf waa dirqama tahuufii jira. Sun maali? Wanni rabbiif dirqama tahu kan duraa quraana irraa yoo nuyi fudhannee wanni rabbiif jireenya isaa keessatti isaaf dirqama tahu huwal awwalu wal aakhiru wadhaahiru wal baatinu wahuwa bikulli shay'in aliim. Ayata quraanaa kana keessatti maal nuun jee rabbiin huwal awwalu jee kan duraa tahu rabbiin eegala qabaachuu dhabu. Wanni eegala qabdu makhluuqa. Rabbiin eegala hin qabu. Eegala hoggaa jennu jalqaba yookaan eegala bikka wanni hundinuu bikka irraa eegala ittee qabdi. Wanni eegala qabdu hundinuu sifaa makhluuqaati. Rabbiif hin malu eegala qabaachuun. Inni hawaa hundaahu argamsiise eegala hin qabu. Saniif attasalsulu dawrii jaaniin wanni eegala qabdu hundinuu nama isii eegalchiisetti haajamti. Wanni eegala qabdu eenyutti haajamti? Nama waan san eegalchiisatti haajamti. Inni kan waa hundaahu jalqabsiise, kan eegalchiise waan taheef argamsiise, waan taheef jecha namni isa argamsiise hin jiru. Isaa waa hundaahu argamsiise. Saniif huwal awwalu jee rabbiin quraana keessatti. Huwal awwalu rabbiin kan duraa tahuu isaatiif eegala hin qabu. Wanni eegala qabdu nama isii eegalchiisatti haajamti makhluuqa malee khaaliqa tahuu hin dandeessu. Kanaaf eegala dhabuusaa, eegala qabaachuun sifaa makhluuqaati. Eegala qabaachuun rabbiif inumaawu hin malu jechuudha. Akka shari'aattis, akka aqliittis heeruma hunda keessattuu hin malu jechuudha. Namni waan eegala qabu yooniifi fudhannee warri waan rabbiin alaa gabbaru hundinuu wanni isaan gabbaran eegala qabdi. Garuu rabbiin nuti gabbarru eegala hin qabu. Isa waa hundaahu eegalchiise malee inni keessa eegalchiise argamsiise waan hin jirreef, isa waa hunda argamsiise waan ta'eef jecha. Saniif huwal awwalu wal aakhiru wadhaahiru wal baatinu wahuwa bikulli shay'in aliim. Khaaliqni nuti gabbarru khaaliqa eegala hin qabne kan waa hundaahu eegalchiise jechuudha, argamsiise. Haala kanaaf jecha annahu law lam yakun qadiiman lakaana haadisan makhluuqan wal xuduusu alayhi ta'aala mustahiilun fa yajibu an yuusafa bil qidam.
سنيف ربين خندورا تهي والسفمو قبا خن هو الأول وخندورا تهي والسفمو دا قبا ملي خندورا تهو داف خن ايغل هنقب نتهو قبا واني تكيوني في ايغل قبات تي مخلوقاتي صفا مخلوقاتي ايغل قبات تون صفا مخلوقاتي سببا خنرا برنوت دبرخيست اللي دبني جرا دوران أصوني في قرومني كانت تندفن نتي إسلامني أمتا كما في دبافر دورانو في ميخان خالقني نتي قبر خالقا إيغالا هنقبن وان إيغالا قبدو جو مخلوقا نمني وان إيغالا قبدو قبرو مخلوقا وان حركساني جن تولفتن سنة ممت إنقد تولفتن تكاهو يروب تكا تولفتن برا قبدو جو النسان برا جو تولفمتي وان أكسي سنقبرون خالقا مثلا مخلوقا جاما ملي خالقني خواهن داو أرقم سيسي دچی فی سمی اسون اومن جرات چاتوره وا هنداهو خن ایگل چیز ایساتو سمیس ایساتو ارگم سیسه ملے انی خن ونی تکاهو اسن ارگم سیسین خن انی وا هنداهو ارگم سیسه سنیف ربین وا هند درج راچو وا هند درج راچو ساتیف ایگل هنکب وا هند جنتا فی جهنم علم نما ابا خن آدم دچی سمی پلانیتو تا وان بارا خیس جرو وان خنا هند اسو انو من درا اماس اس خنا في ني ايغل هينكبو وني اني اوميتن هندنو ايغل قبت بحرنيس برقبا وني هندنو ايغل قبت جن ربي انو تكبر ربي ايغل قبو متيجو هو الاول والاخر والظاهر والباطن وهو بكل شيء عليم ربي ننجو سنيف ربي اكنا خنايجو ربي كينيا خنوتي اسا قبرو ايغ وني تكا خناف فالان ايغلا قبا تشودا مالي تشودا اني ايغلا هنقب خن ايغلا قبا تشون صفا مخلوقات مالي خالق اف هنتو مخلوق ني ايغلا قبا مخلوق ايتون وان ارغمي تشودا ويا خيس ارغمي خناف جتا دوران ورون مان اوروبا تو مال جاني تي امنو توران عالم نخون دوران جرا جاني خيساو ملحدين جاني ور جرين ربي مرمن سنتي امنو توران عالم نخون اي كونين كوني تجي سمي وني خوني دور جرتي جاني امنو توران اي غنا كما بوداتي هوغاني في بيج بانك جاني انفجار الكبير هوغا جان انفجار الكبير توكوتري دجي في سمينس دورا ولت ترتي دو انس غدا تكاني وني هندنو دوران تكا ترتي دچي في سميني صدام باتي اوممتيچو هوغاني في دغيان وان خن هوغات دغبن تكنولوجي دان مالتو مركنايف عالم نمان خنوه ايغل جرا قباچو دنيا نوتي رجرانوتوني مال قبديچو ايغل قبدي عمري قبدي عمرين دنيا دا امتان كنايت لكاوت سنيف ايغا عمري قباتي ايغل قباتي ديركما اباني سي ايغل تشي سنجراچون ديركمتا تنافي ابا واهوند ايغل تشي اني خ ايغل هينكم ني ايغلتي وا هنداو خن ايغلي خن اومم امو اني خن وا هند درجر وا هند درجرا چو ساتيف ايغل هينكبو وا هند درجرا چو ساتيف ايغل هينكب هو الاول قبل كل شيء وا هند درجرا سن وا هند درجرا چو ساتيف ايغل هينكب وني ايغل قبدو مخلوقا واني اوممتو توكو خن هو الاول اي اماس اكسما هو الاخر خمبوداته داف تمرهن قبل واني هندنو تمره قبل كونين تونيس تمره قبل دچي في سمينيس غافيسين دبمتو تدفا دچي في سمين اورجين نارجاج دچي في سمين لي واني هندنو غاري هن هندنو ندبم واني هندي تاريخ دوماتو الرب الريف ميجرا اكسباردي جانين دوما واني سني كان كسباردي تتاتو واني هندي رب الرئيفم تجرت ايغا لغا باتت تمرو قبض يجو واني ايغا لغا بدو هندي تمروني قبض غرو ربين كينا ايغا لا سنقبو تمرو سنقبو واهند در جراجو ساتيف ربين ايغا لهنقبو واهند بود جراجو ساتيف تمرو هنقبو واني تمرو قبضوز مخلوق ملي خالقة وندن ديجو اكو ما فردتو سنيفي ربي خينا قال هو كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام
wannumman dacci dana hundarra jiruhu ni dabama je rabbiin qur'aana keessatti takka naftu ni dabama eenyu malee rabbii keenya malee rabbii tokkicha malee wanni hundi gaara dachi samii bahara kun hundinuu ilma namaati dabama duraanis dabama turte dabamuuf ta'eesi wanni kun hundinuu kan duraanis jiraachaa ture isuma qofa kan boodaa safu rabbii tokkicha qofa huwa alawwalu walaakhiru kan duraa kan boodaa isuma qofa kan duraa ta'uu isaatiif eegala kan qabne kan xumuraa ta'uu isaatiifis kan dhuma hin qabne waa hundaa'u kan dhabamsiisu rabbii tokkicha qofa saniif rabbiin ayata quraanaa tana keessatti wanni hundinuu ni dhabamti isa malee nuun jee rabbii tokkicha malee kullu man alayha faan tokko nafuu wanni asirra jiru kawnii tanarra wanni jiru takkaafuu hin teessu ويبقى وجه ربك ذو الجلال والإكرام ربي تكتش قفاتو هذا واني برا تكال لينو سيتو لبما دراليس لبما ترتي لبما مفتيسي خناف خنرى واني هبنو أنه تعالى لو لم يكن باقيا لكان فانا والفنا عليه تعالى مستحيل لأنه من صفات الحوادث هاي ربي يوني في khamboda ta husati khatumura hinkam ne tawbate wan dumu echu bar wan dumu dumin si khan khalika malum sifa makhluqa wan inni ume malwe khana fa rabbi khayni khan dumin si isani mallechu khan dumin si isani malle dumin si sifa makhluqa makhluqa malamale rabbin himmalu rabbin tigabbar rabbigan wa qad sabata lahu ta'ala diddul khana fi fanan dabamu janin al fanaitun afana rabati wan dabamu tak خناف خاليني خن هن أبمني واني برا مخلويني نن أبمتي أكما فديو تانان وام فيتي هنك فيتي حاجباتو هنك فيتي عجراتو أمت إلي رالا جر نن أبم مخلويني درو ربين خن هن أبمني خن أبمون إسان هم مليجو ربين خن دراتا خدافيسي خن إيغالي هنكمني أبم وقا إنو أنتك أبمتي أمودا سن أمودا في أبمون خن ربين هم مليجو ربين نتقبر ربي كنا خنا مليه خوان دبمو متي وني دبمو دبمتي يچو دبما اساتو ارغم سيسه دبمو فتيس دوكو خان سدفارتي ليس كمثلي شيء وهو السميع البصير ربي نتكبر فكاتا هنقب فكاتا هنقب ليس كمثلي شيء فارتي ليس كمثلي شيء فكاتا هنقب وما هند خيستو وما سا خيست غوچ دلغو خيستيس فكاتا هنقب ذات سا جرينيا سا خيستيس فكاتا هنقبو وما هند خيستو فكاتا هنقبو ليس كمثله شيء وهو السميع البصير واني فكي قبدو افيفو وي فكاتي وانساني وجين شريختات امو ربين فكاتا هنقبو وما هند خيستو خم فكاتا هنقبنيتو فكي قدي جان افانا رباتي مال جان نذير وان جان اجرا نذير نذير يجون ما يوافق نذيره في وجه واحد نما وانت كاول فكاتو جرا الما نما خنا خيسا مخلوقه خنا خيسا خوانت كاول فكاتو جرا فدو مخلوقه البيستها تكاو الما نما تها بيلدوتها خن مفديو هاتو جنيتها ومتهنو هاتو مخلوق انهني اوغاني في مربين خوي والفكاتو نجرا خوانت كاول فكاتو جرا الما نما خنو نما اجا والفكاتو جرا خقام براتي والمفكان خارك والفكاتو جرا غرو وما نما هندنو ادد ربنا اددت يوم نمني هندنو ادد خان خان فكاتو تهي هوغا نذير هو يتو نذير جتون افانا رباتي خ وانت كا والفكاتو جتو نذير جتون ما يوافق والشبيح جتون خ والفكات خان جتو واحد دو خيس خ والفكات نذير ختكا والجو والفكاتو جتو نما دكا نملما خوان تكاول فكات شبيه يجون نملما خواهد غيستي والفكات المثيل يجون نملما خاد دمانو باسون دندني ولا مفكات مرايتان ابل مسنيمي مرايتان والنخني مخلوني سفا كنا خنكب مخلوني مالكبا مثيل كبا شبيه كبا نذير كبا غرو ربي فكات ما هنكب خيسا وجي والفكات تكنجرو سفا سا خيستي صفا مخلوين صفا كصفا خالقا قبو تكنجر هنجماو هنجر وجو وما هند خيستو قوچ سا خيستي فكاتان قبو جو وان اومي هندانو غرغري وان اومي هندانو لا يشبه شيئا ولا يشبهه شيء
سنف ربي نتجبرو ربي فكاتا حنقبني وهم دغيت حقنا خان وني فكي قبدو مخلوقا نمني وام فكي قبدو قبرو سن فكي دكاو سموسا خيسف درف دي قبرو سم مخلوقا قبر ملي خالقا قبر خناف فكاتا حنقبو ليس كمثله شيء جا اياتنا خيسيت ربي فكاتا حنقبو خا اكنا في كزيتي المنامات انطلان خكنا بري ادي ونجان هو ربي ملومتي وسموتنا اساتلج سموتنا حروف الراتلتي سمون حروف الراتلتي توني اباغي ادم بيي راتلتي توني انطلان رب ردكبون دنديس ربي خكنات خكسيت يتي رب ردكبون هندنديس خنافي ليس كمثله شيء وهمي في فهم انما خكنا خكسيت جاني ونت دقبد مخلوق ما دقبد مال خالق دقبون دنديس مخلوق ما خنا هند دقبون دنديس وان براديسي افي انفسكم افلا تبصرون لبوده يسن كيسا قد الله لالتني جاب الربين مي روحين تاكمي اين روحين وحيم واي روحين را روحين تاكمي بره دمو ادي دمو اي سجرت ميلا خيسا جرت مو متا خيسا جرت مو وما خيسا جرت مو سمو خيسا جرت مو واي روحيتم هم بيت وجل منا ما كل انساس نمنقى سفرتو كل انساتين ها كل انسي جراجو تركبو ملي كل انسي اون خاكمي حلو اكام قبا حلو اكام قبا بره ادي ديما خنا يتدو بچو ندنديا المنما مخلوق و اومي خنا توفو المنما دكبون نندو مال يا خالق اي سومتي ملائكه امبر جبريل غفلا دبجها كباجا غفلا دبجان سنين وجين غفلا دكتيو بني باها في ديا چوفجا اكي اني ربي اومي سنتي نمني اركو دندو ونجرو يو دنديو نمني اوني نما دوتي دو مخلوق خنا يوني في مخلوق ربي نومي اتدكبو ددبني مخلوق نما ربي مبارك يستيومي خن المنا ما اركين بيني خن بس عدد ميكا تجر خنا ربي وان خن هند اومي بلانيتو ننو خاكا ميجر بلانيتو تكزيني فن دچي نتي رجر روي فيفو بلانيتي تسنر را بلانيتي سدفاتك كو وانجام وني قرقدو ميكا جر تاكراتون وني تنبين دچو متن راون بينا غاريني في لقيني في ونما لفتن رجروه بحرا في خنو هنكمتك خنا هندا وجين ربي وان خنا هندا اومي فكاتا هنقب فكاتا هنقب وانتك علمنا ما وان فكيك بتك تنتليتي سمودا واني خن خاكنا خاكسي جيت ركبو دندي مالي خالك وان خنا هندا اومي سمودان خاكنا تخاكسي تجاني علمنا ما تركبو دندي وما قدر الله حق قدره حقيقة إسا إسمو قفاتو في بيخ مالي علمنا ما خاكنا تخاكسي تجيه اتركبو هندندو اقلي تكو دنان اقلي دوتو دنان مال اتركبو هندندو خالق واهندو اومي خنا خكسي تخكنا تجاني اتركبو هندندو سنيفي تنتلون علمنا ما مخلوق ما تنتلا مالي خالق تنتلون انتو خالق رتي تنتلا نقجيسا اتشون هندندو اتشو سنيف ابن عباس مال جي تفكروا في مخلوقات الله جي مخلوق ربي خيسا فكرا جي همو ذات ربي خكنا في خكسي تتني هن ينفق إيادنا داجي حقنات نم نقرين وافدرت قبطي حقاني في الله جو يو ما تصدر له يو وافدرت قبطي ونمان المنا ما يتو كل ما بال في بالك فهو هالك والله خلاف لذلك ونمان سمو المنا ما خيسر فهندنو ونسان مخلوقا وان تبمو رب خلاف وان سميت انفقات فكاتا ينقبو يتو تنتل المنا ما ونرد لقبو وان دوران سمو خيستي استورمي غد كوفته جرو اتش خيستي مال غدته جرو كوفته جرو سنر تنتلي تركبو دنديامني وان اركين بين اجين بين تنتلي تركبو هندندو المنما يوخان فكما وان جرتو سن خناف فكي دوران وان سمو سا خيست جرتو كوفما سمو سا خيست جرتو سنيني فكي خناف فكي ناف نمني تكا يوني في نما بيا ايشيا دفجان مارتوتو بر غندخن خيسا دفيو سينجان نما كمي سودر سورا ور ايشيا رابي تسن سني سودر دف يو نم نسن نمس وان سلاتي اد سن فالا تهلي دفتيتي وني يا دون كي خون دفي فرمات ني ركنو يا ارتتي انتلي ركنو وما دوران سخيسا جيروسني تكاو نما تكو بر باد يا رادو فيو سينجان خا كم يمسن يو سينجان درو دور سو وان ات دوران نما جروخان الرا سمو خيسا كوفت تجرتو سنيتو درو دور سو درو دف وان هم بين ذكت ينتلو هندن ديس سنيف علم نما وما دوران سمو خيسا كوفت سن رتي يا دخل نيت ينتل توبا ماليا
مخلوق ما ربي نومي خناو تين تلان التركبون ني ألفات جن أموته ربي واهند أومي خاكناتي خاكسيتي أني خن المنما التركبو دن ديومتي ليس كمثله شيء وهو السميع البصير سنيف يو وني تكا وني مخلوق فكاتو مخلوق مالي خالقني مخلوني سن فكاتو إني نس مخلوقا فكاتو ربي كيني راتا وني مخلوق فكاتو مخلوق متى سنيف مخلوق خيسا خان صفا كخالقا خخارقا فكاتو سنجر سببا خناف ليس له نذير ولا شبيه وفكاتو في وني تكاو إذا فكاتو تكاو إني مخلوق فكاتو خن واربين هملي واربين هملي وان أمي هندانو غرغر ربي نتقبر ربي أكنا خنيشود ربي فكاتا هنك أبني جبا دنديا أماس أكسما ربين خوان تكتلي هنا جميتو والله هو الغني يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني نتيتو حاجة مود أملي إني هنا جم ربين دريس وهم دراو الله لا إله إلا هو الحي القيوم خواهن داو كبير أبو جراتا واهن دا كبير أبو ربي توكي تقفا واني هندنو إسان دابت إني موان دكان دابت ويرتي ويتي هاجمين دابت واني جرتو هندنو أين تهاجمتي ربي تهاجم واني تكت لا تتحرك الحركة ولا تسكن الساكنة واني سچو في واني تاو هندنو دورا دورسو وانتو توقعنو وانتو نانو خينيتي أرغمان واميكا أكما بيكمو خون نمني سانسي خون تكا خيستي بارتو وانتو نانو خينيتي أرغم واسدي جعب وانتو نسل أرغم مالي تجابو رنگلو غازي جعب وانو خون تكاو مال جان وان سوچي كبو تاتي تكاو وان سوچين كبني تاتي وملمان كان خيستي سفان مخلوقا والمان كان خيستي انباتو تكاو سوچي تكاو سوچي لبو اغايو فردتي نما فوده سوچو سمالي نسوچو بكو مسانتا لنس نسوچو ونطن اماسيس مالي تياجمت كابي مرتاوا في بوچا مرتاوا قبدي وانتون نانو خيني ترغمت بوچا مرتاوا كابي مرتاوا قبدي خن صفان مخلويني ربين اومي خني خن سلانوتي اغررو صفا كنا خنا قبا هاتفو مال التياجمتي فكينا نمتكون اركيوني في التياتي درقما نمنسن بوچا قبا قبيه قبا واوند قبا دغات كويولا وخيسس اغانسن لفرا مال فدتچورا قبيه مرتاوا فدتچو هي الجانين فراغا وان خنا رافد ونوني نانو خني ترغم هندنو كس غرو خناف ويرتي اركتي جراتي ملي وانتي افدندي سجرات تنجرتو مخلوق خيسا مخلويني افدندي جرات توكل لنجر ويرتر كتجرات ديرين ما نسيتو خن ويرتر كته هنجران نينو ماو هنجرو مخلوق خيسا هاته ربي نمو واهند اومي وان تكتنا جم يوني في حاجم انان مخلوق مليسا خالق آمد ربي نتقبرو ربي وان تكت اللي وهنا جمني وان اومي خنا اوم مجرو خنا تكا اتنهاجم وجو مالي في اتنهاجمني دراني سنجرتوها اوم من خن هندنو لبما ترت عدم جانين لبما يجو وان هنجرات وان هنترين تكاتو ارغم يجو وجا خيسا وان ارغمي وان تاتف اني مو اساتو ارغم سيسي وصو اسان كانن ارغم سيسيني هنا جمو ايجا اسان ارغم سيسي اسان اتنهاجمني خناف ربي كينيا ربي دريسه والله هو الغني خوا هندر راهو دريسته وانت كتل له هنا جمنيتو كلينس اومي كلينس تي سناجم هاجمنا ونس مخلوق ملي خالق ام سمي اومي سميت هاجم بشان اومي بشان تن هاجم ومتكتو هنا جمتو جيرنجا ساخي ستيس وانت كت جنته اومي جنته تن هاجم ابد اومي ابد تن هاجم المنما اومي تن هاجم المنما وهندنو إستي عجمتي إني مو خوان تكت اللي هنا جمليتو ربين هنجنا جبا جراتا خنجريني إساف درقمته خوان تكت اللي هنا جمليتو ربي كنا خنقبر ربلي
wanni biraa tan wayitti haajamtu nama wayitti haajamu namni gabbaro san makhluuqa malee khaaliqa gabbarutti hin jiru. Saniif dureessa jechuun waa hundarraa'u dureessa. Wooma takkattu hin haajamuu rabbiin takka wanni itti haajamu hin jirtu. Maaliif itti hin haajamne? Ifiifuu isaa uume kaa dhabamarraa uume isaa uume waan uume kanatti hin haajamuu jechuun ni dureessa. Sababaa kanaaf jecha الله لا إله إلا هو الحي القيوم الله هو الغني يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني إلمانما وني هندنو نتيتو مسكين ربي وني هندنو إستعجم ربي فهاجمتو أما إني وهندافو دريس وهندراو دريس ومتكت الليه خيهنا جمني جود وني هاجمو ربته إنو ما هندنديس قومكم أو وني هاجمو خنافي ربي نتقبل ربي هن حاجة منك خم فكاتا إن كمني ربي أكنا خنا قبر را حاجة من خن إرنا إرناسي خن تكينيا حاجة من حاجة من ونسان حاجة متى أمو إني دريس وهم دخيسة دريس إني دريس وهم إسا أرقم سيسي وان أرقم سيسي خنا تين حاجة من ربي أكنا خنا ربي نكينيا واتكت ومتكتون ما وين اجمو ومجرو تك تكتن اجم ته اكم ريفو دبني مخلويني ويتاجمت وانتوني نانو خنيت اجمت هندنو جرتو هندنو وانا دادات اجمت امو ربين ومتكت الليفو خن هاجم